نزانا چونیا چپیم مناچی دور تو شتے نگبت آل ہم منی گلا چسور تو وتی تراچ رند من ہدا کجام حالگ وستگاں تو بلکہ سی نئے گوشانگوں درستم ویاترا تو گندے المنار دات تراچ رند من گڑا ادھر دگے جنکی آردات ہوتی ہمیں ابر کے گوں ترا مدام کرتگاں ہمیں گپ تئی مدام گہائی انو من کنا ہمیں نام پا دوستیا ترام بستگا ہمیں نام ہوں من تئی امائی اپر کتا شکریں تو صحیح نئے تو باز گلا کرتگا ہنچو کے پیسرا توگو مردمی اگوشتگا کہ سوچی مردمی نئے مدام راز گپاں روت سنگتانا حال داں بری شرابی دفا بری شعری تہا وتی من نام عشقنا نزانا گوں گیا مدام نام گت منی چطور سبق کے کت منا ابر و دروائیں راستان تئی ابر بلے چوہے وڑیں تو گھر کی دوست بے منا ادرستیں گپ تئی منارا سر ہوں بتگاں بلے مگونگ بتگاں کہ راست گشت تو ہو مان چوشاں کولے جندے گا تئی نشا کے وحدی بام مردمی نباں سرپدے تو شرمنا عادتاں ہوں زانے میں تراچے من سے نہ ہمیں وڑا مباں بری توصیپ تئی کنا بری مزاو بدگشاں ترا بلے مشر سرپداں دلا کدی نہ یارے تو گنوں کی عاشقا وتی دلا گو دوست دارے تو نزانا چون تو وحد بھی ترا ندیست دیدگاں بلے میں عشقتا تو کب تگے بچک کی زاگے اس طرح تو چوکے نام ہم ہوتی نسیم پر کتا